ولایت میں پکچکول کی ولی گورا ولایت میں پکچکول کی ولی گورا کل تخت غردیدل شہریاریم دا نوخار ڈاگ اسماعیل خیل سیمکی دا ارواخات پروفیسر راج ولی شاہ خٹک دویم تلین او مندل شو چی پکی دا پختونخوا شاعرانو او ادیبانو گڑونو کو او دا ارواخات دا بخانی لپاره دعاگانی غوختی دا غوی ویناو چی پروفیسر ڈاکٹر راج ولی شاہ خٹک کم و زیاد پنزلس کتابونا لکلو چی پکی رومی متلونا پختو ادبی تحریکونا پشتون کلچر د رنگ او نور شاعر تور چرانا کا د رحمان پشیر پختو ڈکشنری پٹھانوں کے قصب و هنر زیست و روزگار پشتون ولی او نور یوش میر کتابوں نے لکلو پا پختو مین د پختو د سر تاج راج ولی شاہ خٹک یو شاعر نقاد او زیرک پختنو او د پختنو پا کلتور پا رگ رگ یہ پوہ لرلا راج ولی شاہ خٹک پہ کلام کے دا تصوف رنگ او کلتوری خکلا حاوی پہ نظر رازی زکا خوائی دا ولی دا جل وحل جوند علاجا دا ولی دا جل وحل جوند علاجا پشا لارما بے اختیار سو قدما ستا دا پل دا خور و گرد ہم نیم بیا ہم بختوریما چی تم پیغمبری چی اشوارا و تلامیز الرحمن شوارا چی دی آغا صاحب زوکوی اغا دے اللہ تلامیز دی اللہ شاگردان دی نو ڈاکٹر صاحب رحمت اللہ علیہ تقریباً ٹول و اشعار شاتا یو تصوف اور روحانیت جہان آباد دے بچے اغا چی دا پختانو کم کلتور دو دستور باندے اغا پیدو یقیناً چی اغا پدے حق لداغا سیال نو دا اغی خاصیت داو چی اغی نئے آوازی پا پختو کی کار کردے دے اغی پا اردو کی ہم دا خپل ثقافت پا حق لڑی لکو نکڑی دی